Bon, maintenant on passe au calcul à l'effort tranchant. Yani c'est les armatures transversales. Donc كما وريتكم هنا في الشيما. Pardon, voilà. Donc les poutres font des armatures longitudinales, ce qu'on vient de calculer. يعني اللي درنا l'exemple تاعه. وعندنا des armatures transversales. كما هنا مثلا لا poutre هذه فيها un cadre plus une épingle ولا des fois يقولها étrier. Donc les armatures sont espacées. Maintenant كما هنا les poutres en général من نقربوا la zone nodale l'espacement on le réduit كما هنا on dit 8 fois 10 يعني 10 cm 8 fois 10 cm. وهنا ثاني في la zone courante qui est au milieu l'espacement نصغروه نكبروه ردوه 15 cm. OK. Donc pour ce qui est de l'exemple تاعنا on va toujours prendre la poutre la plus sollicitée. Donc هنا نعاود désactiver les filtres. Maintenant l'effort tranchant c'est le V2. Donc كما كان عندنا le M3 le moment donc l'effort tranchant c'est le V2, ce n'est pas le V3 parce que le V3 c'est l'effort tranchant latéral. Et puisque ما عنديش une flexion latérale, donc le V3 il est égal à 0. Donc on va fixer l'effort tranchant, le V2, je faut la valeur la plus importante. OK. Donc là on va faire un tri, donc tri filtré. Bon, les efforts tranchants كاين la valeur positive et négative. OK. Donc là on va prendre la valeur la plus importante en valeur absolue. Hein? Donc شوفوا là du plus petit au plus grand. Ou là, bon, de préférence il faut faire le tri. Donc c'est moins 145,23. Et en valeur positive, c'est moins c'est 154. Donc هذه هي الكبيرة. OK. Donc هذه هي الكبيرة. Donc c'est quelle poutre? Donc c'est la poutre B294 pardon. Donc B294 du plancher au premier. Voilà, au premier directement. VU égale à combien? C'est 154. Allez, on va faire 154,2. 154,2. Et la combinaison, on va utiliser, donc la combinaison terrain, c'est le G plus P plus EY. Là, je vais changer AD. G, donc, plus P plus EY. En majuscule. Ça y est. Premièrement, on va vérifier la contrainte de cisaillement. OK, donc je remplace 154,2. Sur B0 li huwa 0,3 et le D c'est 0,36. On obtient une valeur de 154,2 divisé par 1000, voilà, divisé par 0,3 et divisé par 0,36. On obtient 1,43. Donc c'est 1,43 mégapascal. Alors, le règlement, donc selon le BOL, parce que la vérification de la contrainte de cisaillement pour les poutres mais qu'il y a dans le RPA. Donc la seule vérification c'est selon les prescriptions de le BOL. Dans le cas d'une fissuration peu préjudiciable, ton limite, la contrainte de cisaillement limite, c'est le minimum entre 0,2 FC28 et 5 mégapascal. OK. Donc si on multiplie 0,2 par 30, c'est 6 mégapascal, donc le minimum c'est 5. Donc on voit très bien que la contrainte ultime, contrainte de cisaillement ultime, elle est inférieure à la contrainte de cisaillement limite. Ensuite, on doit fixer, parce que les armatures transversales, on a deux inconnus. On a la section, le AT, et on a l'espacement. Donc en général, on commence en premier lieu par fixer l'espacement. Donc, selon le RPA, le SC doit être inférieur à 1 million à ces trois valeurs, 0,9, alors 0,9D, 15 φL et 40 cm. Donc 0,9 fois 36 cm, la hauteur utile, 15 fois φL, il y a l'armature longitudinale, le diamètre de l'armature longitudinale. OK. Si vous avez si vous avez plusieurs armatures, vous prenez l'armature qui a le diamètre
il y a plusieurs types. Vous prenez le diamètre le plus petit. Donc, on a du phi 14. Donc, on a fait 15 fois 1,4 cm et 40 cm. Donc, on obtient un ST inférieur à 21 cm. Maintenant, pour l'espacement, le RPA a des prescriptions. En zone nodale, il vous dit que ST doit être inférieur au minimum de A sur 4, lié à la hauteur de la section sur 4, 12 phi L et 30 cm. Donc, vous voyez là, c'est plus draconien par rapport au BAL. Donc, en faisant l'application numérique, alors, j'ai oublié de mettre le 30, voilà, 30 cm. Donc, 40 sur 4, ça c'est en centimètres, voilà, 12 fois 1,4, donc 10, 16, donc la valeur minimum binaire c'est 10 cm. On opte pour un espacement de 10. En général, dès les poutres courantes, hein, nous donnons un espacement de 10 cm la zone nodale. Ok. En zone courante, voilà, en zone courante, le ST doit être inférieur à A sur 2. Donc A sur 2, c'est 40 sur 2, c'est 20 cm. Donc déjà la valeur est 10 cm, comme tu vois, elle était à BOL, qui était de 21, très bien, ou même en zone courante. Il dit que c'est 20 cm qui est plus petite à la BOL. Donc mais quand même, on prend un espacement de 15 cm en zone courante. Section des armatures transversales maintenant. Selon le BOL, vous avez la formule suivante qu'on a déjà utilisée les poteaux et ainsi de suite. Taux U, on a calculé, alors ici je remplace la valeur, c'est 1,43 mégapascal. L'espacement ST, c'est l'espacement, FTJ, FE, la limite élastique. Donc, le K, il est égal directement à 1 quand on est en flexion simple. Donc là, il faut revenir à l'article de BOL, donc tu faut les différentes valeurs. Le alpha, c'est l'angle d'inclinaison, on a 90 degrés. Donc, cosinus 90 plus sinus 90, ça vous donne 1. On fait l'application numérique. Donc, on a la formule, je vais l'AT. Le B0 عندي ou le ST عندي. Donc, on prend AT supérieur ou égal à, donc 0,3 fois. Alors, donc, application numérique, AT égale. Donc, B0, c'est 0,3. Le ST, c'est 0,10. Parce que logiquement, l'effort tranchant Cookbir, les zones nodales. Hein, fois le taux U, on a dit c'est 1,43. Donc, je remplace. 1,43, voilà. Moins 0,3 FTJ fois K. Donc, 0,3 FTJ, c'est 2,4. C'est la résistance de l'attraction. C'est le béton TNA. Fois 1 sur 0,8 fois FE. Alors, attention, la limite élastique en général, les cadres les poutres, nous du rond lisse. Donc, le rond lisse a deux nuances, le FE 215, FE 235. Là, on va utiliser la valeur minimale. Ok, on va prendre 215. Donc, après calcul, 1,43 moins 0,3 fois 2,4. Divisé par 0,8 divisé par 215 que multiplie 0,10 fois 0,3 que multiplie 10 000 pour avoir des centimètres carrés. C'est 1,24 centimètres carrés. Donc là, voilà, 1,24 centimètres carrés. Donc là, puisqu'on n'a pas une valeur négative, on va essayer à partir de cette valeur trouver le ferraillage interne ou les armatures à adopter. Avant ça, je vais calculer la section minimale. On voit est-ce que كبير عليها دي 1,24 ولا صغير عليها. Donc les armatures, la section minimale les armatures transversales, c'est la formule qui est donnée dans le RPA pour les poutres. AT c'est 0,203 ST fois B. Donc ST c'est 10 cm. On calcule 0,203 fois 10 fois 30. En centimètres, c'est 0,9. 0,9 cm². Donc AT le A min de l'RPA. Ou pour le BOL, AT min sur B0 ST, il doit être supérieur ou égal. Donc là, on va prendre égal pour avoir la valeur minimale, AT min. Donc je remplace 0,4 sur FE 215, B0 c'est 30, et le ST c'est 10 cm. Je calcule, donc 0,4 divisé par 215 fois 30 fois 10. J'obtiens 0,56.
0,56 cm². On prend AT égale à 1,24. Donc la valeur tient 1,24. Voilà. 1,24. Maintenant, le diamètre des armatures transversales. Selon le BAEL, le phi T doit être inférieur au minimum de ces trois valeurs. Phi L, il y a les armatures longitudinales à 14 mm. Le H sur 35, il y a la hauteur. La section T, il y a 40. Donc, on a 40 cm, c'est 11,4. Et B0 sur 10. Il y a 300 sur 10, c'est 11 mm. Donc, la valeur sphérale, c'est 14 mm. Là, on prend du phi 8. Car c'est le diamètre minimal le couramment utilisé. Ok? Non, je vais juste. Voilà. Pour un cadre, on fait 8. On a deux bras. Il y a deux bras. Nous avons une section, mais la section fait un cadre. Il y a une économie. C'est-à-dire, je vais, en quelque sorte, je vais supprimer tout ça. Je vais supprimer. Alors, pardon. Et pour vous montrer. Donc les bras راني كنت déjà هضرت عليهم mais معليش نعاودو نهضروا عليهم في هذه la partie et pour essayer de vous expliquer. لو كان لا بوتر تاعي عندي فيها غير un cadre, si je trace une ligne, ها هي هاد la ligne elle va couper le cadre تاعي en deux points. هاد les points سميتهم هذا le premier point وهذا c'est le deuxième. هادو سميناهم des brins. Donc qui يكون عندي un seul cadre عندي deux brins. Donc pour un cadre en phi 8 on a deux brins d'armature, soit 2 fois le A تاع phi 8. Le A تاع phi 8 c'est 0,503 cm². Si je remplace application numérique, j'obtiens 1,006 cm². Ceci ne suffit pas. C'est normal parce que عندي ال A تاعي شحال c'est 1,24. هاي حسبتها 1,24. Donc 1, un cadre ما يكفينيش. ندير نروح la deuxième disposition اللي هي je vais faire un cadre plus un étrier. Donc comme ça quand je vais tracer une ligne, je vais tracer une ligne, voilà, la ligne elle coupe les cadres ou le cadre et l'étrier en 1, 2, 3, 4 brins. On ajoute un étrier en phi 8, on aura donc 4 brins d'armature, donc 4 fois le A taf phi 8, on obtient donc 4 fois 0,503, c'est 2,01 cm², qui est donc qui suffit pour qui est largement supérieur à la section calculée qui est de 1,24 cm². Donc on va adopter un cadre plus un étrier en phi 8. Et vous pouvez rajouter ici un schéma pour montrer le ferraillage comme une poutre, une poutre parmi tant d'autres. Donc tout le monde une seule poutre, dit le ferraillage ou le schéma ici. Donc en continuité la partie calcul des poutres. Donc une fois que vous avez terminé le calcul d'un exemple d'une poutre qui maintenant, on va passer à la partie où on va faire la récap de le ferraillage, les éléments que ce soit poutre et chaînage. Donc c'est la partie, c'est le titre 4, tableau du ferraillage des poutres et des chaînages. Donc on a l'étudiant par exemple, il a choisi de présenter le ferraillage les poutres principales et les poutres secondaires. Donc quand on dit les poutres principales c'est les poutres et les poutres secondaires c'est les chaînages. Ok? Donc, il a choisi de faire le plancher au sous-sol, ou les planchers que ce soit étage courant et terrasse, on fait le tableau. Ça y est, on va faire un tableau pour la poutre palière. Donc là, je vais vous expliquer comment remplir les tableaux. Vous êtes libre. Le ferraillage des poutres les étages. dans un seul tableau ولا قال مثلا انا لا جو فوا بلي عندي لو فيرايج مثلا في لو بلانشي او سو سول خرجوا لي لي بوتر بلو فيرايي على لي زيتاج كورون دونك دو بريفيرونس نديرو تاع لو او سو سول وحده
ونتاع لي زيتاج كورون وحدهم. يعني je vais pas à cause d'un plancher يخرج لي فيه فراج كبير نبيناليزي لو ريست تاع لي بلونشي. دونك انت هاد لاناليز تا خصك ديرها وحدك، وهنا خصك تخدم ميثوديكمون. je vais vous expliquer comment. Alors la première des choses خاصكم تعرفوا بلي le ferraillage qu'on va essayer de calculer, on doit voir le ferrage sous deux types de sollicitation. Il y a une sollicitation accidentelle et sollicitation en situation durable, ou là sous combinaison fondamentale. On doit tirer le max بيناتهم, et ensuite نقدروا نجبدوا le ferraillage final نتاع les poutres, ومن بعد من موراها نديروا la disposition تاع les armatures. Donc تبع معايا مليح. C'est un travail qui nécessite des étapes un peu, je dirais un peu longues, mais ça va vous permettre de définir d'une manière correcte le ferraillage obtenu par le logiciel. La première des choses à faire, la structure tu dois créer une copie. La structure en deux fois, deux fichiers de la même structure. واحد خرج فيه الفراياج sous combinaison fondamentale, sous combinaison 1.35G plus 1.5P, parce que le ferraillage هنايا ça nécessite des coefficients gamma B et gamma S différents على le ferraillage من يكون sous combinaison accidentelle. donc غادي نديرها عمليا باه تفهم معايا. انت خصك تعرف لو فيشي تاعك وراك مسوفغارديه. مثلا الفيشي تاعي اسمه str0. دونك نروح للدوسي وراني داير انا هذا هو لو دوسي اللي راني داير فيه لو فيشي تاعي. كاين شحال من ايتيديون راه يخدم بايطابس وما على بالهش ميم با الفيشي تاعه وين راه. il est très important باه تعرف لو فيشي تاعك وراك مسوفغارديه، باسكو غدوي تبغي تكوبيي تديه في ان فلاش ديسك ولا تبغي جو سي با نيا تستعمله في ان اوتر بي سي، كي ما تعرفش لو فيشي تاعك وين راه tu vas pas t'amuser à chaque fois تلونسي لوجيسيال ودير sauvegarder sous. non, تجي هنا مثلا ها هو str0 et c'est le fichier اللي l'extension تاعه edb ماشي ebk ولا c'est edb. donc هذا qu'est-ce que je vais faire, نكليكي عليه اوكي هكا ندير كونترول سي ونعاود ندير كونترول في. ça y est, j'ai créé une copie. هاد لا كوبي ce sera ها هي نكتب fond باه نعرف باللي سي هنا هاد لا ستركتور غادي يخرج فيها الفراياج سو كومبينيزون فوندامونتال. وهذا جو في فير كوم سا هيا ندير ان تيري ونكتب ACC بور اكسيدونتيل. صاي نطلعوا الاولى هذا فوندي مثلا. دونك ونعاود نطلع لو دوزيام فيشي تاع اكسيدونتيل. دونك ها هو تاع فوند راني طلعته ها هو str0 فوند اوكي. اي لو دوزيام الوغ بون راكم تشوفوني انا جو في ان دوبل كليك سور لو فيشي ديريكتومون. سي بوسيبل دو بارامتري صا. واش دير انت لو كان هاد لوبسيون ما تكونش عندك لو فيشي نتاعك او دي بي دير دي بوطون دروا بروبريتي وروح هنايا الا ما كان عندك ما دارلكش سوفغ افيك ما دايرلكش لو لوجيسيال ايتابس دونك دير موديفيي. Et là tu choisis il خرج لك هنا ايطاب صح ما كانش دير باركورير وحوس اونجي هي في بروغرام ولا بروغرام فايلز. حوس على كمبيوتر انستركتورز مثلا هنا دونك ماشي في بروغرام باردون نروح بروغرام فايلز ها هي كمبيوتر انستركتورز ها هو ايتابس ونحوس على ها هو ايتابس ابليكاسيون لابليكاسيون ايتابس. صاي ابليكاسيون ايتابس وندير اوفرير. صاي نديرها اوكي. يولي يضرب كاع لي فيشي اللي ليكستونسيون تاعهم او دي بي يعرفون بلي ينتحلوا افيك ايتابس. دونك كي ندير لها اوكي يسوفي نروح جوست عند لو فيشي نتاعي هذا مثلا ها هو وندير دوبل كليك اوكي. voilà une fois donc غادي ندير لا فيو en 3D voilà Natani en 3D. Je vais lancer les analyses sur les deux fichiers.
Donc une fois l'analyse effectuée pour les deux fichiers, donc c'est la même structure. الأولى قلنا نسموها structure 0 ونزيدو هذا si vous voulez suffixe fond pour fondamental, combinaison fondamentale, وهذه نزيدو ACC pour combinaison accidentelle. Alors نروح الأولى عند fichier fond. خاصني نبدل دروك، خاصني pour faire le ferraillage je dois choisir des combinaisons نتاع combinaison en fond fondamental. كاينه غير وحده. Donc design concrete frame design select design combo je choisis le LU. ça il a عندي le LU par défaut هنايا نخليها. ما كايناش مثلا تكون في هذا لو كوتي نجي نسيليكسيوني وندير اد وندير اوكي. صاي. Donc il faut premièrement sélectionner les combinaisons, ensuite vérifier le gamma B, le gamma S. Donc on a option préférence concrete frame design. Gamma style هو gamma 1 C115 pour les combinaisons fondamentales, donc Nishan, ou gamma concrete ou gamma B C1,5. Donc c'est bon, ok. Le fichier accidentel sous combinaison, sollicitation accidentelle, donc dire design concrete select design combo. Là je vais sélectionner les combinaisons accidentelles. Donc il a malheureusement عندك خاصك تسيليكسيونيهم كاع كيما هاك. Donc tu dois aller à la contrôle et tu sélectionnes les combinaisons accidentelles. Ça y est, c'est-à-dire les films EX, EY. Tu fais OK. Ou attention, option, préférence, concrete frame design. هنا le gamma S ou le gamma B تبدلوا le gamma S يولي 1 هو gamma style ou gamma concrete اللي هو gamma B يولي 1.15. Ça y est, donc حتى لدروك نقدر lancer le ferraillage نتاعي. Donc, bête lancer le ferraillage, design, concrete, start design. Ou la même chose, le deuxième fichier, design, concrete, start design. Alors, une fois le ferraillage terminé, le calcul terminé, alors comme tu vois, donc, il y a les éléments, là, le ferraillage, il faut changer les unités en kilonewton centimètres. Ben, le ferraillage, je en centimètres carrés. Donc, les deux fichiers, voilà, je modifie, voilà. Alors, qu'est-ce qu'on va faire? On va travailler méthodiquement, c'est-à-dire dire poutre axe par axe. Donc, on a les poutres principales, c'est les poutres suivant l'axe Y, donc c'est des poutres axe A, B, C, D, E, ainsi de suite, où les chaînages ou les poutres secondaires sont parallèles à l'axe X. Ça y est? Donc, je vais nabda la poutre axe A. Donc, dire elevation A, ok. Ça y est? Ah, qu'est-ce que je remarque? Je remarque que la poutre TI, elle change. Yani, qui tkoun le haut sous-sol au rez-de-chaussée, elle a 1, 2, 3, 4 travées. Ça qui est les étages, le reste à les étages, il y a 2 travées. Ça c'est clair? Donc là, qu'est-ce que je vais écrire là? Je vais écrire ici poutre principale axe A, qui est l'oulé à نحطها. L'oulé dit le ferraillage est plancher au sous-sol et au RDC. Donc pour essayer de mettre un peu, voilà, traduire le hack, نزيدو tabulation. Voilà, ben le lecteur il قد يتبع معنا. C'est bon? Donc نولي تاني l'autre fichier تاني elevation A. نديرو un zoom غير على les deux premiers niveaux puisque هما اللي غادي نخدم. Voilà. Donc هنا راه عندي الفراياج تاع لي بوتر نتاوعي sous combinaison fondamentale وهنا sous combinaison accidentelle. Ça c'est clair? نروح دروك خاصني alors pour vous expliquer un peu le logiciel يعني pour les poutres ما يعطيكمش غير un seul ferrage, يعطيكم le ferrage en 3 positions. يعني كلي يقسم لا بوتر en 3 zones وشاك زون يشوف باسكو عندك تاع لا بوتر تاعك فيها ان مومون نيجاتيف بعد يولي بوزيتيف مثلا عاود يولي نيجاتيف. دونك الا هنا في هاد لا زون عندي اون بارتي فيها مومون نيجاتيف يقدر لو ماكس ويعطيك الفيراج تاعه ولو مومون بوزيتيف يقدر لو ماكس ويعطيك الفيراج تاعه. دي فوا غادي تلقى لو فيراج غير هو يتعاود مثلا كيما هذا 1.7 1.7 غادي تلقاه لو ميم دون ديفيرونت زون. هذا سي لو فيراج مينيمال سيتادير هو قدب لو مومون كالكولا بيه لقى الفيراج صغير الفيراج مين. دونك هنا عطاك لو امين بصح هذا لو امين تاع لورو كود 2 دونك حنا نخدمو بالامين تاعنا.
Ça c'est clair. Donc نبدو par هاد la poutre. احنا يعني واحد خصها هنا يكون عنده un peu de concentration. Il doit faire attention parce que عنده un tableau غادي يعمره par la suite دوك نفهمها لكم. وهذا لو طابلو من بعد غير هو يلفا لو كوبي ويحطها في الوورد. صاي. الوغ هذا لو طابلو واش نديرو فيه؟ نكتبو هنا مثلا لا بوتر، قال لا بوتر اكس ا. لو فيراياج، الوغ لا بروميير لين هذه غادي نقعدو نحطو فيها لي فيراياج اون ابوي. الوغ غير جوست بور فوالا اون برينسيپ نديرو فوالا. يعني هنا نحط فيراج اون ابوي. دونك نبدا من لا بروميير لين كاع. دونك هنا غادي نحطو دونك هنا نهضروا على لو فيراياج. الوغ هنا لو نيميرو تاع لابوي، هيا نشوفوا لا نيميروطاسيون تاع لي زابوي. انت لا بوتر تاعك هنا شحال فيها من ابوي؟ باردون، فيها 1 2 3 4 5 ابوي. صاي باردون 5 ابوي. لا نيميروطاسيون تاعهم انت ماذا بيك تتبع النيميروطاسيون اللي راك موديليزيها باه اللي يكون يقرا هنايا في الفيشي وورد كون يولي البلون دو ريبيراج اللي درته نتايا هذا يلقى روحه. قال راه يهضر على لا بوتر اكس ا تري بيان. دونك سي لابوي 1 2 و لابوي 3 اي انسي دو سويت. دونك ها هي. دونك ها هو هذا هو لو بروميي ابوي. بون كي نهضر على لابوي نهضر على البوطو ستادي. دونك عندي لابوي 1 وهنا سي لابوي كنتبع 3 لابوي 5 هذا سي لابوي 7 راك تشوف وهنا لابوي 9. يعني هنا رانا في لابوتر اكس ا ها هما ا هادو كاع ا ولي زابوي سي 1 3 5 7 et 9. دونك نروح فيشي اكسل تاعي 1 3 5 7 et 9. لو ريست سي با لا بين عمره. بون انا كبرت لكم لو طابلو اون سي جامي قادر ان اتيديو عنده اون بوتر فيها بلوس دو يعني ان نومبر امبورطون دابوي. صاي. هنا في الوسط يعمر لا لونغور تاع لا طرافي نتاعه اونتر اكس يكتبها هنا. انا جو لافي ديجا يعني جبتها ديريكتومون من لوجيسيال وحطيتها هنا. دروك خاص هنا يحط لو فيراياج. نبدو بالا اون ابوي ابوي. دونك نجي هنايا نعاود نولي نزومي في لابوتر تاعي باه في لا فيديو تبان لكم مليح. ها فيها نزوم فوالا. دونك كي نجي في لابوي نشوف دونك راني عند لاكس لابوي 1 نشوف كي نهضر على لو فيراج اون ابوي سي الفيراياج اللي يجي الفوق سوبيريور سي لوجيك. دونك هنا سي 2.1 بصح هادي في الاو ريتشوسي ولو او سوسو شحال سي 4. دونك ندير الماكسيموم ما بيناتهم. الماكسيموم بيناتهم سي 4 مي هادي سي سو كومبينيزون فوندامونتال. سو كومبينيزون اكسيدونتال شحال عندي 4.1 4.6. دونك هنا الكبيره سي 4.6 كبيره على 4. دونك هنا جو دوا يكرير 4.6. سي بون. نعاودو نفوتو اون طرافي دروك. لا طرافي سي لو ميليو نتاع لا بوتر نتاعي هادي تاع لا طرافي هادي. دونك لو ميليو تاع نشوف لو فيراياج اون با باسكو الفيراياج كبير غادي يجي لتحت. دونك انا شحال عندي 2.2 4 هادي سو كومبينيزون فوندامونتال وهنا 2.2 2.2. دونك الكبيره سي 4. دونك نجي هنا ونعمر 4 سنتيمتر كاري. نفوت لابوي سويفون سي لابوي اللي جاي هنايا. كي يجي في ان ابوي انترميديير نشوف دونك اون ابوي قلنا نشوفوا الفيراج سوبيريور مي كي تكون في ان ابوي انترميديير تشوف لو فيراج ا غوش اي ا دروات وتدي الكبير ما بيناتهم كيما هنا ما بين 2.8 فوالا ما بين 2.8 و 1.7. دونك سي 2.8 وهنا 4.6 1.7 دونك سي 4.6. دونك نروحوا الاكسيدونتال ا 5.1 1.7 5 et 1, donc الكبيرة سي 5.1. دونك نجي نكتب هنايا 5.10 سي بون. نعاود نروح هنايا دروك لا طرافي سويفونت هنايا ونشوف اون طرافي. دونك هنا لتحت 1.7 ديجا هنا فيراج مينيمال وهنا في الاكسيدونتال هنا اتونسيون. شوف تبعني مليح مين يكون عندك اون بوتر فيها يعني ان ترومو صحيح سور اون بارتي تاع لا لونغور غادي ميم لو فيراياج هنا سوبيريور يخرج لك كبير. علاه؟ باسكو كلي راه عندك لابوي جاي هنايا وكلي عندك هذا ستان فيراياج اون ابوي. دونك هنا عندك ان فيراياج اون طرافي كبير و ان فيراياج اون ابوي ثاني كبير il est important. دونك سي 7.3 وهنا 6.4 صح. نشوفوا تاع اون طرافي 6.4 3.6 دونك الكبير
c'est 6,4. نجي هنا ونكتب entravé 6,4. صحيح؟ mais puisque هنا خرجت لي في الاكسيدونتال خرج لي الفيراج سوبيريور ميم entravé والفيراج سوبيريور اللي جاي الفوق كبير خاصني نكتبه جو دوا لو بروندر اون كونسيديراسيون. دونك 7,3 4,6 وكنروح فوندامونتال 1,7 1,7. دونك الكبير سي 7,3. دونك كيجي هنايا وين نكتبه؟ دونك هنا في لاطرافي نتاعك وين عندك هنا لاكاز اونغري كتبه هنا 7,3 وتبغي هاد لاكاز قلع لها لو رومبليساج باه تقعد تبان. فوالا صاي سي كلير. نفوتو دروك لابوي 5 لابوي سويفون. لابوي 5 هو هذا ثاني كنشوف ا غوش ا دروات بيسك سي ان ابوي انترميديير 1,7 1,7 1,7 1,7 نروح اكسيدونتال 5 3 5 3 4 3 6. دونك 5 3 هو الكبير. دونك نجي هنايا ونكتب 5,3. صحيح. et vous remarquez même هنا في هنا يعني في هاد même puisque عندي هاد les deux voiles même هنا le ferrage inférieur خرج شويه كبير. سي بور سا قلت لكم لي زارماتور فيلون دو بريفيرونس خدموا ب 3 اش ا 14 باسكو لو كان درتو 3 اش ا 12 هنا ما تفوتش مالغري في الامين تفوت بصح هنا ما تفوتلكمش. vous êtes obligé d'augmenter le ferrage. سي بور سا قلت لكم du moment qu'on حنا رانا اون زون سيسميك الى اخره دو بريفيرونس ديروا 3 اش ا 14 pour des poutres de 30 par 40. دونك نكمل نعاود نولي هنا اون ترافي. راني في لا ترافي دروك هادي راني في لا تروازيام ترافي. هنا ثاني عندي فيراج اون ترافي لتحت 6 3,4 1,7 1,7. دونك سي 6 هي الكبيره. دونك نجي هنايا نكتب لك 6 مي اتونسيون هنا ثاني بيسكو عندي باردون في الاكسيدونتال عندي هنا ان فوال خرج لي هاد الفيراج كبير سوبيريور اون ترافي سوبيريور خرج كبير 7,7 4,8 دونك سي 7,7. دونك هنا فوق 6 نكتب 7,7 et vous pouvez هاد لو رومبليساج تقلبو. نعاود نفوت لابوي سويفون. دونك لابوي سويفون راني هنايا دونك 1,7 4,8 4,1,7 دونك سي 4,8 1 7 2 3 دونك سي 4,8 4,8. عاود لا ترافي سويفونت en principe c'est la dernière. Voilà c'est la dernière travée من بعد يبقى لنا le dernier appui. Donc la dernière travée هي هذه ها هي. نشوف au milieu le ferrage inférieur 2,1 3,7 pardon 2,2 2,1 donc c'est 3,7. Voilà 3,70. et enfin l'appui التالي 4,6 donc نشوف le ferrage supérieur 4,6 4,2 sous combinaison pendant 2 3 3 9 donc 4,6 هي الكبيرة 4,6. voilà comme ça je viens d'écrire كاع le ferrage اللي حسبته اللي لقيته. هنا عندكم دو كاز غادي ديروا هنا les armatures supérieures le choix des barres supérieures ou choix des barres inférieures. صحيح. دونك هنا كاع درتهم 3 اش ا 14 سيتادير هادو سي لي فيلونت نتاوعي. هيا غادي نشوف pour chaque ferraillage est-ce que هذه 3 اش ا 14 ça suffit ولا ça suffit pas. si ça suffit pas نزيد دي شابل. صحيح. دونك نبدو بلابوي. دونك كي نهضر على لابوي هنا راني لا بارتي سوبيريور دونك نهضروا على لي زارماتور سوبيريور ماشي انفيريور سوبيريور. دونك ابوي عندي 4,6 و 3 اش ا 14 si je fais 3 fois 1,54 ça fait 4,62. دونك عقل عليها 3 اش ا 14 لا سيكسيون تاعها سي 4,62. مادام لو فيراج اللي نلقاه صغير على هاد لا فالور نخلي 3 اش ا 14 لقيته كبير على هاد لا فالور نزيد دي شاب. صحيح. دونك انا 4,60 صغيره نخلي 3 اش ا 14. صحيح. لي بار انفيريور ما نخلطش فيهم باسكو ما عنديش فيراج انفيريور هنا. صحيح. عاود هنا سوبيريور 3 اش ا 14 انفيريور عندي 4 لقينا 4 سنتيمتر كاري. دونك هنايا قلنا 3 اش ا 14 سي 4,62 سي سوبيريور ا 4 ça passe. نفوتو لابوي نيميرو 3 دونك سي ابوي دونك بار سوبيريور 3 اش ا 14 4,62 انا عندي 5 10 ça passe pas. دونك لو كان 5 10 نقلع عليها 4,62 تبقى لي 0,48.
un HA12 ça suffit parce que le HA12 l'akhor تاعها c'est un 13 donc هنا اش ندير نكتب 3HA14 plus 1 HA12 يعني اللي يكون تكنيك ان تكنيسيان واللي يكون يخدم في جيني سيفيل يفهم باللي هنا tu as fait 3HA14 filante وزدت ان شابو اون HA12 نفوتو دروك لا طرافي هنا اتونسيون عندك دو فيراياج عندك فيراج سوبيريور والفيراج انفيريور الانفيريور عندي 640 كبيره على 462 دونك اش ندير 640 نقص منها 462 بقيت لي 178 لو كان نديرها اون 12 غادي نقسمها على اون سيكسيون تاع الاش ا 12 تجيني دو بار اون اش ا 12 دونك اش ندير هنايا باش رانا نهضروا على الفيراج انفيريور بلس 2 اش ا 12 فوالا دونك هنا معليش غادي نبدلوا شويه لو ديامتر باش شويه نكون عندنا ان بو ديكونومي معليش صاي بقات لي هذه 730 الوغ 730 موان 462 هذا اللي بقى لي ديفيزي على 1 13 صافي 3 اش ا 12 on peut le faire en 3 اش ا 12 يعني هنا ندير بلس 3 اش ا 12 مثلا صاي نفوت لابوي 5 لابوي 5 530 دونك نشوف لي زارماتور سوبيريور دونك دائما عقل ابوي بار سوبيريور طرافي بار انفيريور صوف من يكون عندك لو كا تاع لو فوال هنا غادي يخرج لك فيراج سوبيريور في الفوق والتحت خاصك تفيريفيهم يعني في لي دو بوزيسيون صحيح دونك نولي اون ا دي سي عندنا 530 اون ابوي 530 موان 462 هادي دونك 1 اش ا 12 سا سوفي دونك هنا يجي هنا بلس 1 اش ا 12 سي بون نعاودو نفوت اون طرافي اون طرافي هنا خرج لي لو ميم كا كيما هذا دونك عندي الفوق 770 دونك نفيريفيها مع هذه جو في 770 موان مع 3 اش ا 14 يعني 462 صافي 308 كون ديفيزي على 1 13 صافي ثاني 3 بار دونك ندير لو نومبر اونتيي ديريكتومون سوبيريور دونك نجي هنا فوالا بلس 3 اش ا 12 والسيس هذه اللي جايه اون طرافي لتحت نفيريفيها مع 3 اش ا 14 نورمالمون سا باس با دونك 6 موان 462 اللي نلقاه ديفيزي بار 1 13 صافي 2 بار اون اش ا 12 دونك نجي هنايا ندير له بلس 2 اش ا 12 l'appui 7 donc comme je dis appui donc c'est ferrage supérieur عندي 480 و 3 اش ا 14 c'est 462 donc هنا باينه المينيموم سي اون بار تاع 1 اش ا 12 باينه علاه 480 قريبه بزاف 462 غادي يكون نديرو لا ديفيرونس نلقاو 0 صحيح نفوت لا طرافي التاليه هذه عندي شحال 370 3 اش ا 14 سي 462 كبيره على 370 صحيح سي كلير نعاود لابوي نيميرو 9 عندي 460 دونك 3 اش ا 14 نتاع هاد بور لابوي 9 3 اش ا 14 ça suffit puisque 3 اش ا 14 c'est 462 donc هذا c'est largement suffisant je sélectionne le tableau هذا كيما راه كونترول سي نروح للوورد دونك لا بارتي وين راني حابس فوالا نجي هنايا je fais contrôle V من تكولي لو طابلو ماذا بيك دير هنا في لي زوبسيون دو كولاج دير كولي اون طون كيماج هاد لو طابلو يقعد لك لا ميزون فورم تاعها تقعد ما تبدلش وما يوقعلكش ان ديكالاج ولا صاي سي كلير نقعد توجور الوغ ما كملتش بور لا بوتر اكس اب هنا درت غير لو بلونشي او سو سول اي او ار دي سي مي دروكا باقي لي زوتر نيفو لي نيفو اللي بقاو لي نيفو اللي بقاو اون بو ادوبتي لو ميم فيراياج باش ما نكسروش ريسانا انت ريماركيت باللي عندك ان بلونشي فيه فيراج اكثر من الاخرين تبغي دير كل بلونشي وحده تا غادي تجيك بزاف انا جو بريفير صاي بيسكو لا بوتر اكس ا يعني من لو او بروميي حتى لا تيراس تقعد عندها لي ميم طرافي يعني لو ميم نومبر دو طرافي دونك جو لو غارد لو ميم فيراياج دونك هنا نعاود نكتب دونك شنو نكتب غادي نكتب الوغ جو فير طابولاسيون ايسي بلونشي alors plancher étage ou la plancher
du haut premier maintenant à la terrasse. يعني كاع لي نيفو غادي نحطهم دروك هنا. لا بوتر هادي شحال فيها؟ الوغ هنا اتونسيون، هنا لا بوتر تاعي فيها 1 2 3 زابوي. دونك كي نجي للطابلو تاعي صاي ما نحتاجش الاخرين. دونك شنو غادي ندير؟ هادو غادي نسوبريميهم مثلا صاي، ولا je vais créer une copie comme ça باه هاد لو طابلو يقعد لي برضه. فوالا et là bon je vais modifier هنا. donc قلنا عندنا combien؟ قلنا عندنا 3 appuis. donc 1 2 3 appuis. le reste je le supprime. voilà. donc ندير quadrillage. numérotation تاع les appuis. donc هذا ça sera l'appui 3 5 et 7. نجي هنايا l'appui 3 5 et 7. la longueur des travées, bon malheureusement mais نقدر نجيبها غير من هذا الطابلو ما بين 3 و 5 سي 450 450. 450 فوالا. يبقى لي دروك نعمر لو فيراج تاعي. جو في سوبريمي. ايا ونبدا. الوغ نعاود نرد هادي اون غري باسكو جو سوي با سور بلي الفيراج اللي يخرج لي كبير هنا. اي نشوفو لا بوتر نتاعنا. دونك هذا فيراياج فوندامونتال وهذا اكسيدونتيل. دونك نبدو هنايا فوندامونتال. لو بروميي ابي دونك نشوف فيراج سوبيريور. دونك هنا راني عند لابوي نشوف هاد الفيراج 1 7 1 7 1 7 راهم كاع بالفيراج مينيمال. وهنايا 1 7 1 7 1 7 1 7. دونك نكتبه معليش نكتب هذا اللي لقيته 1,7 فوالا 1,70 ساشون كو انايا 3 اش ا 14 تاعي تكفي صاي. الوغ اتونسيون هنا ثاني هنا مازال لي شابو مازال ما فيكسيتهمش. دونك غادي سوبريمي نخلي غير لي فيلونت تاعي. الا كفاوني لي فيلونت طون ميو، ما كفاونيش نزيد دي شابو. نفوتو دروك لا طرافي 1 7. هاي راك تشوف كاع فيراج 1 7 هنا كاع تقريبا راك تشوف فوندامونتال هاد تقريبا كاع خرجنا بفيراياج يعني مينيمال. هنايا في لاكسيدونتيل اتونسيون اتونسيون عندي فيراج نون سولمون اون طرافي لو فيراج انفيريور كبير مي ميم لو فيراج سوبيريور كبير. صح نبدو بالانفيريور 7 6,9 6 3 5 3 4 6 3 2 7. هاي دونك الكبيره هي 7. دونك نجي هنا في الطرافي هنايا نكتب له طرافي دونك 7 30. في لا ميم طرافي باردون في لا ميم طرافي باردون نولي لاكسيدونتال. هاي 7,9 8 7 5 6 7 6 1 4 5. دونك سي 7 سي 8 باردون 8 هي الكبيره. دونك نجي هنا نكتب له 8 وهاد لاكاز نقلع لها لو رومبليساج باه تبان. نعاودو لابوي انترميدير هذا 5 نشوف اغوش يا دروات ورانا نهضروا على فيراج اون ابي. دونك نشوف الفيراياج supérieur 5 3 5 5 8 5 2 5 4 4 8 4 5. donc c'est 5,8 هي الكبيره. 5,8 هي الكبيره. راهي دونك نولي هنايا هنا نكتب له باردون 5,80. نعاود لاطرافي اللي حداها هنا ثاني فوندامونتال. بون مانيش نشوف فوندامونتال باسكو جي ريماركي بلي كاع الفيراياج راه تقريبا صغير. دونك راني نخدم كنت غير على لاكسيدونتيل. في لاكسيدونتيل هنا اون طرافي هاد لابوتر هادي ثاني هنايا فوالا راكم تشوفوا في الميليو هنايا وفي الميليو امي طرافي. عندي نون سولمون الفيرايج لتحت اون طرافي راه كبير مي ميم سوبيريور راه كبير اكوز دو فوال. دونك صح نبدو بالتاع اون طرافي اللي يجي لتحت. دونك 6 6,6 6 3 5 6 3 8 2 6. دونك سي 6,6 هي الكبيره. ونجي هنا 6,6 مي تانيك عندي فيراج سوبيريور. دونك 7 7 8 5 8 7 8 2 7 6 9. دونك سي 8 7. جي هنا نكتب 8,7 نقلع الغومبليساج. يبقى لي لو ديرني ابوي. لو ديرني ابوي تانيك هنا راكم تشوفوا فيراياج مينيمال 1 7. دونك
1,7. Voilà. Aïe, donc نشوف الفراج تاعي اسكو يكفي ولا ما يكفيش. Donc راني on appuie A appui 3HA14. Donc c'est les barres supérieures. تكفي 3HA14 462. هنايا هنا لا خصني فراي pour A يعني supérieur inférieur. Supérieur عندي 8. Donc je vais dire 8 moins 462. وكان divisé par 1,13 طيح لي 3HA12. هاي 2,99 تقريبا 3. Donc هنا نعاود 8 moins 462 نتاع 3HA14 اللي لقيته ديفيزي على لا سيكسيون جو لي ديفيزي على لا سيكسيون تاع 1HA12 عطاتني 2,99 دونك ندي لو نومبر اونتيي directement supérieur donc 3 donc هنا ça sera plus 3HA12 هذه تاع الويت هذه تاع supérieur راني اونطافي دروك نشوف inférieur 7,3 هي 7,3 moins 462 اللي نلقاه ديفيزي بار 1,13 ثاني 3HA12 تكفيني بلس 3HA12 اللي يبغي يخدم دي شابو اون HA14 يلي ليبر مي ما ديرش دي فيلونط اون HA12 ولي شابو مثلا بال HA16 هذه ممنوع دائما لي شابو دو ديامتر تاعهم يكون صغير على الديامتر تاع لي زارماتور فيلونط. نعاود لابوي 5 سي 580 دونك 580 je fais le calcul 580 moins 462 1,18 donc هنا يليق لي 2 راه شويه سوبيريور على اون بار تاع 1 HA12 صحيح ها ديفيزي بار 1,13 طاحت لي 1 صحيح دونك هنايا اون ابوي بيسك اون اون ابوي دونك بار سوبيريور دونك بلس 1 باردون 2 HA12 مثلا قال الشيخ انا في بلاص 2 HA12 باغي ندير 1 HA14 يكفي vous êtes libre. عاود لا طرافي هذه ثاني اتونسيون عندي فراج سوبيريور انفيريور مالغري راني اون طرافي مي ا كوز دو فوال خرجوا لنا لو فراج في لي دو بوزيسيون خرجنا كبير دونك 870 باردون موان 462 طاحت لي 408 وكان ديفيزا بار 1,13 غادي يخرجوا لي 4 تاع لي بار نسيو اون فا يسير افيك HA14 نشوفوا نعاود لو كالكول دونك 8,7 موان 462 اللي نلقاه ديفيزي بار 1,54 3HA14 ايا نديرو هنايا مثلا قال هنا اون فا فير بلس 3HA14 باردون دونك هنا تحتنا 3HA فوالا 14 on charge. Ou pour le ferrage inférieur, pour les barres inférieures, donc 6,6 moins 462 divisé par 1,13 donc 2 HA12 on peut faire ici plus 2 HA12 le dernier appui تحتنا 1,7 donc 3 HA14 pardon تكفينا. Je prends le même tableau voilà et je fais CTRL V. Dire coller en temps qui marche. Voilà. Comme ça, je suis sûr que le ferraillage, il est, la présentation est claire pour le lecteur. Donc, il doit le mémoire ou là, il fait le ferrage, comment il est disposé. Donc, l'étudiant, il est libre. قادر مثلا قال الشيخ انا قال هذيك الكتبه نتاع ليطاج باغي نكتبها هنا قال بوتر اكس ا ايطاج مثلا جو سي با سو سول اي ار دي سي مثلا اي ار دي سي يبغي يكتبها هنا يكتبها يلي ليبر يعني كل واحد راه حر في الطابلو كي يدير يقدمها. انا هذه زعما لا بريزونطاسيون يبان فيه مليحه باسكو ميم غدوه اون طونك بيرو ديتود تحتاج باه تبريزونتي لو فيراج كيما هاك مثلا البروجيكتور هكا il va comprendre mieux. OK, quoique avec les projecteurs on travaille mieux avec des schémas. OK, et donc vous continuez كاع لي بوتر تاعكم دونك درتو لا بوتر اكس ا مثلا. maintenant on va passer la poutre axe B. la poutre axe B راكم تشوفوا لي طرافي سي لا ميم شوز دونك انا غادي نخدموا غير طابلو واحد صحيح ان سول طابلو. لي زابوي تقريبا دونك عندي 1 3 5 7 9
دونك هنايا قادر هنايا غير في هاد لو ميم طابلو عندي 1 3 5 7 9 سي لي ميم طرافي لي ميم زابوي تعاود تعمر غير الفراياج تاعك. كاين دي فوا لي ميم يوصلوا il adopte le même ferraillage تاع لا بوتر اكس ا ايطاج سو سول اي ار دي سي مع لا بوتر اكس بي يديرهم في لو ميم طابلو. هذه ثاني تقدر ديرها الا انت طاح لك لو ميم فراياج في كاع لي بوتر. يعني تبعني مليح هاد لا ريمارك. هنا غادي لا بوتر تاعك هذه اكس بي لو نومبر دو طرافي و لو نومبر دابوي و لا لونغور تاع لي طرافي غير كيما هادو زوج لي هنايا لا بوتر اكس ا تاع لو او سو سول او ريتشوسي. Si tu veux, le ferrage il est le même, tu peux adopter le même ferrage pour les deux cas, pour les deux types de poutres. بغيت لا قال الشيخ انا نبغي نخدم بار اكس بهكا كون سي جامي مثلا قال هذه الشيخ راه فيها دي فوال غادي سي سور ما يطيحناش لو ميم كا كيما هذه. دونك انا نقول لك واه عندك صح خدم لا بوتر اكس بي وحدها. دونك لا بوتر اكس بي عاود لا ميم شوز. دونك فيريفي لو ferrage اون ابوي في الفوندامونتال عاود في الاكسيدونتال et ainsi de suite. Et comme ça راك غادي تخرج لو فيراج تاعك تاع لاكس لا بوتر اكس بي. كي تكمله tu copies le tableau وتحطه هنايا مثلا دير بوتر اكس je vais écrire ici contrôle C contrôle V بوتر اكس بي. وانت الا كان سي بور تو لي نيفو دير اكتب بلونشي دو او سو سول مثلا ندير او على تيراس du au sous-sol à la terrasse وحط لو طابلو تاعك. هذا سي ليكزومبل تاعي. ainsi de suite. donc tu vas faire ça pour كاع لي زوتر بوتر. ها هو لاكسي بون كيما هنا مثلا لاكسي راه بان لك ان ابوي جديد هنايا في هذا ليكزومبل تاعي. ainsi de suite حتى اللي تكمل كاع لي زاكس تاعك. كي تكمل لي بوتر ها هو ايا دروك غادي تفوت هنا راك تشوف اكس 1 هنايا هادو سي ماتنون لي شيناج. ايا لا ميم شوز تبدا تتمشى وشاك طرافي تخدمها وحدها. بون الا طاحت لك اون بوت يعني هاد لو كا هذا تكتب اكس ا سي وهنا في الوسط ما يعني تقد ما تعمرش لو طابلو يعني هنا في لا طرافي في الوسط ما تعمرش وتعاود تكتب اكس اش اي اي جي. دونك ا بي سي عاود اش اي اي جي وتعمر لو طابلو نتاعك. اي فوالا.